پاڪستان ۾ ايندڙ چئن سالن لاء تعليمي ايمرجنسي لاڳو ڪرڻ جو فيصلو، گلگت بلتستان ۽ آزاد ڪشمير ۾ به تعليمي ايمرجنسي لڳائي ويندي. اسلام آباد ۾ تعليم واري وفاقي وزارت پاران تعليمي ايمرجنسي ريسپانس ڪانفرنس سڀاڻي ٿيندي. وزيراعظم شهباز شريف ڪانفرنس ۾ تعليمي ايمرجنسي لاڳو ڪرڻ جو باضابطا اعلان ڪندو. چئني صوبن جا وڏا وزير، تعليم وارا وزير شرڪت ڪندا. ڪانفرنس ۾ يونيسيف، يونيسڪو سميت ٻين عالمي ادارن جا نمائندا به شرڪت ڪندا. سي ٽي ڊي پوليس بشام ۾ چيني انجنيئرز جي بس تي آپگهاتي حملي ۾ ملوث پابندي مڙهيل تنظيم ٽي ٽي پي جي چئن دهشتگردن کي گرفتار ڪري ورتو. سي ٽي ڊي اختيارين موجب حملي جو مک جوابدار عادل شهباز آهي جنهن جو تعلق جلال آباد افغانستان سان آهي. عادل شهباز سميت واقعي ۾ ملوث دهشتگرد محمد شفيق قريشي، زاهد قريشي ۽ نذير حسين مانسهرا جا رهواسي آهن. دهشتگرد عادل شهباز ڪالعدم ٽي ٽي پي سان ڳانڍاپي ۽ حملي ۾ ملوث هجڻ جو اعتراف ڪيو آهي. 26 مارچ تي بشام ۾ چيني انجنيئرز جي بس تي آپگهاتي حملي ۾ پنجن چيني شهرين سميت ڇهه ڄڻا مارجي ويا هئا. ڪراچي جي شهرين تي بجلي جو بم ڪيرائڻ جون تياريون، ڪي اليڪٽرڪ ستن مهينن جي ايڊجسٽمينٽ جي مد ۾ في يونٽ بجلي 18 رپيا 86 پئسا مهانگي ڪرڻ جي نيپرا ۾ درخواست ڏئي ڇڏي، نيپرا پاران ڪي اليڪٽرڪ جي درخواست تي 9 مئي تي ٻڌڻي ڪئي ويندي. ڪراچي جي دهشتگردي ٽوڙ عدالت ايم ڪيو ايم اڳواڻ علي رضا عابدي قتل ڪيس ۾ ڏوهه ثابت ٿيڻ تي چار جوابدارن کي عمر قيد جي سزا ٻڌائي ڇڏي. جوابدارن ۾ عبدالحسيب غزالي، محمد فاروق ۽ ابوبڪر شامل. عدالت جوابدارن تي هڪ هڪ لک رپيا ڏنڊ به لاڳو ڪري ڇڏيو.